عليڪم جيئن ته توهان کي سنڌ جي ثقافت جي حوالي سان جيڪو آهي سو بيل گاڏيء ۽ جنهن کي ڍڳا گاڏي به چيو ويندو آهي ان جي جيڪو آهي سو متعلق توهان کي ڄاڻ ڏيندس. ڳوٺ گيلو خان کوسو تعلقه قمبر ۾ آيا آهيون جتي هي بيل گاڏي به چيو ويندو آهي ڏاند گاڏي به چيو ويندو آهي لاڙ ۾ هن کي ڍڳا گاڏي چيو ويندو آهي هي توهان کي اچو ته ڏيکاريون ته گاڏي جا ڪهڙا ڪهڙا قسم آهن. هي اڳ بيل گاڏي ڏسو توهان. هي بيل گاڏي ڏسو اوهان. ها چاچا هن جو هي ڇا آهي هن کي قلعو سڏيو ويندو آهي؟ قلعو اڇا هي قلعو آهي جي. ۽ هي هي جهالو جو قلعو. هي جهالو وارو قلعو. شيڪو. هي شيڪو آهي ۽ هي هي به قلعو. قلعو سڏيو ويندو آهي هن کي. ٺيڪ اڇا هن کي ڇا سڏيو ويندو آهي هن کي؟ ڌرو. ها ڌرو. هي ڌرو آهي. جي. اڇا ۽ هي منجو آهي هيٺيون. هي منجو گاڏي جو بيل گاڏي جو منجو. اڇا هي منجو آهي. جي. اڇا هي هن جو ڦيٿو آهي. هي ڦيٿو آهي گاڏي جو پير. ونگي هي آهي نه چاچا؟ ونگي آهي. هي ونگي آهي. ها. ۽ هن کي هيٺ ڇا چئبو آهي؟ هي ٽوڙي. ٽوڙي. جي. هي ٽوڙي آهي. ها. ۽ هيء سرائي آ. اها سرائي جي. اڇا هي ڪلي اٿس هن ۾. اها ڪلي آ. ٺيڪ ۽ اهو پريون جيڪو آهي هن کي ڳن چيو وڃي. هي ڳن. اڇا ٺيڪ ٺيڪ چاچا ٿورو تان هاڻي وري هي جي چاچا هاڻي تان ٻڌايو ته هي جيڪو هي ڏاند ڪهڙي قسم جو آ؟ هي سائو. هي سائو آ. سائي رنگ تي آ. اڇا هو جيڪو پريون جيڪو آ. هي هن ۾ ڳاڙها ٽڪا آهن هو جھرو آهي. جھرو اڇا ٻيا ڪهڙي قسم جا ڏاند ٿيندا آهن؟ ڪارا به هوندا آهن. ها ڪاري رنگ جا به هوندا آهن. ڪارا هوندا آهن جھرا هوندا آهن. ڳاڙها هوندا آهن ڪڪڙا هوندا آهن ڪڪڙي رنگ جا ڏٻي سنگ تي هوندا آهن. جي جي جي. جا تاسلا سنگ هوندا آهن. جي جي. انهن جا وس به آهن. اڇا. ٻيو جو ڪٽل نه هوندو آهي ان کي سڏبو آهي ٽاٽر آهي ٽاٽر آهي وڻ جو نه آهي ڪچو آهي. اڇا. هي ٻڙا هي چوڳا ٿيندا آهن پوء واهبا آهن. اڇا. جي هن رس به گهڻا آهن. هنن ۾ ڀلي ڏاند ڪهڙي قسم جو نڪرندو آهي؟ هن ۾ گهڻو چونڊين ٿا ڪڪڙ ڏٻي کي. ڏٻي کي؟ شونق ۾. شونق معنيٰ واهڻ جي واهڻ جي حساب سان. اڇا ۽ گوبر ڪهڙا ٿيندا آهن جيڪي عام گوهن تي انهن تي شونقي نه ڀڄائيندا آهن؟ گوبر اهو قدرت هٿ ۾ آهي جنهن کي رنگ الله ڏي. اڇا. جي جنهن کي الله سائين وڌائي جنهن کي کٽائي اهو الله جي حوالي آهي. اڇا هاڻي هي جيڪو آهي هن تي هٿ رکندا آهيو ني نالا ٻڌائيندا هي سائي رنگ نه نه هو پانجاري کان جو ڪيڏا نه هي ها هي ڪلهو آ هي هي هيڏو وارو پر ڏورڻو هي ڏورڻو آ اهو ڏورڻو آ هن ڏانگ سل بند ٿيندو آ ها وري وچ ۾ هي ٿنڀري آ ها ان جي وچ ۾ هي هي ڪرهو ڪرهو پنجاري جو ڪرهو پر پنجاري جو ۽ هيٺيون هي لار لار جي ۽ هي وچ ۾ ناڙو آ اهو. هي ناڙو آ. ها. هي هن جي وچ ۾ سنڌو آ جيڪو ناڙي کي ڪجهه هيڏي جهلي ڪجهه هيڏي جهلي. اڇا. ها. ۽ هيٺو اهي ڪليون لڳليون اٿن جنهن ۾ بند ٿيندو آ. جنهن ۾ بند ٿيندو آ گاڏي بيهي ٿي. اڇا هن کي ٿنڀري چيو ويندو آ پوء. ٿنڀري هي هن. اڇا. هي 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 حصو آ پنجاري جو. اڇا پنجاري چيو ويندو آ. ها پنجاري چيو ويندو آ. ٺيڪ. هيء ڏاند گاڏي هن ۾ ٽائر به استعمال ڪيا ويا آهن. هيء به جيڪو آهي سو گاڏي آهي. هن ۾ وري نئون هڪڙو جديد طريقو استعمال ڪيو ويو آهي جنهن ۾ هن ۾ ٽائر فٽ ڪيا ويا آهن. باقي سيم ساڳي گاڏي آهي پر هن ۾ رڳو صرف اهو آهي ته جديد دور جي حوالي سان هن ۾ جيڪو آهي ٽائر فٽ ڪيا ويا آهن جيڪي ٽائرن تي هيء گاڏي هلندي آهي. هوء جهان کي اسان ڪاٺ جي حوالي سان ڏيکاريسي هن ۾ ٽائرن جي حوالي سان آهي.